اللہ رب العزت نے ارشاد فرمایا، مولا دا حکم ہے، رب دا فرمان ہے، اے میسج، سنیہا فقیر سید تہاݙے تک پہنچا رہے۔ توجہ فرمیسو۔ ارشاد فرمایا، ان الذین آمنوا وعملوا الصالحات۔ سبحان اللہ۔ فرمایا، بے شک جیڑھے لوگ ایمان لے آندن، ایمان لیاوݨ توں بعد جنہاں عمل کیتے نیک، ان الذین آمنوا، فرمایا، بے شک او لوگ جیڑھے ایمان لے آئے، ایمان لیاوݨ توں بعد جنہاں عمل چنڳے کیتے، عمل سوہݨے کیتے، مولا کریم، ایمان لیاوݨ توں بعد اساں عمل چنڳے کروں، اجر کے ملسی؟ سبحان اللہ۔ فرمایا، سیجعل لہم الرحمن ودا۔ فرمایا، اجر میں اے عطا فرمیساں، تمام مخلوق دے دلاں دے وچ میں او بندے دی محبت پیدا فرما چھوڑیساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا ایمان لیاوݨ توں بعد عمل سوہݨے کرے نا، نیک عمل، مولا دا حکم ہے، توجہ ہے، رب دا فرمان۔ فرمایا، جیڑھا ایمان لیاوݨ توں بعد عمل کرے چنڳے، میں ول اجر اے عطا فرمیساں، تمام مخلوق دے دلاں دے وچ نا اس بندے دی محبت موجزن کر چھوڑیساں۔ محبت تمام مخلوق دی اس بندے دی، تمام مخلوق دے دلاں دے وچ اس بندے دی محبت پیدا فرما چھوڑیساں۔ اور حدیث پاک دے وچ آندے، سرکار مدینہ، سرور قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دا فرمان، ارشاد فرمایا، اذا احب اللہ العبد نادى جبرائیل۔ فرمایا، جس ویلے اللہ رب العزت نوں کسے بندے دے نال محبت ہو ویندی ہے، نادى جبرائیل، اللہ پاک آواز مریندن، نادى ندا کردن، سݙ مریندن، او جبرائیل۔ سبحان اللہ۔ توجہ۔ سبحان اللہ۔ عرض کیتی، جی رب جلیل۔ فرمایا، ان اللہ یحب فلانا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سردی ہے تاں گھڑی ہے نا، سردی ہوئے جس موسم دی ہوئے۔ تے سبحان اللہ آکھو تے سردی لہہ ویسی۔ اے اللہ پاک ارشاد فرماندن، جبرائیل، اے فلانا بندہ نہیں، اوہدے نال مینوں محبت ہو ڳئی۔ توجہ کرو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، بابا فرید نہیں۔ سبحان اللہ۔ خواجہ فرید نہیں۔ ایسے جنہاں دا کلام اے جوان پڑھدا پیا، اے میرے تے رونگٹے کھڑے ہو ڳئے۔ آکھو، جیڑھا حضور دا عاشق ہے، انہاں دے کلام وچ ہی اثر ہے۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ غور کرسو۔ اے فرمایا، اے مہر علی نہیں۔ سبحان اللہ۔ اڄ کل سبحان اللہ۔ شیر جلی نہیں، مولا علی نہیں۔ مینوں ایہدے نال محبت ہو ڳئی۔ اڄ کل سبحان اللہ۔ حضرت، میں حدیث پاک تے تبصرہ کر رہا، توجہ فرمیسو۔ اے عرض کردن حضرت جبرائیل امین، مولا، تہانوں جے اس بندے نال محبت ہو ڳئی، ہݨ میرے واسطے کیا حکم ہے؟ میں کیا کراں؟ اے اللہ پاک ارشاد فرماندن، جبرائیل، مینوں اس بندے نال محبت ہو ڳئی، تے توں وی ایہدے نال محبت کر۔ سبحان اللہ۔ پھر حضرت جبرائیل امین اس بندے دے نال محبت فرمیندن۔ پھر حضرت جبرائیل امین آسماناں تے منادی کردن، آسمان والیو، اللہ رب العزت نوں فلاں بندے دے نال محبت ہو ڳئی ہے، ایویں کرو، تساں وی اس بندے دے نال محبت کرو۔ پھر آسمان والی مخلوق اس بندے دے نال محبت کردی ہے۔ پھر آسماناں توں اس بندے دی محبت زمیناں تے اتار ݙتی ویندی ہے۔ زمین والے لوگ وی اس بندے دے نال محبت کردے۔